Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, chers élèves, j'espère que vous allez bien aujourd'hui. Donc, اليوم إن شاء الله غادي نشوفوا l'organisation du récit. يعني كيفاش نكتب la production écrite في الامتحان بإذن الله. Donc, غادي نبداو بالorganisation. غنشوفوا les parties du récit اللي هما معروفين. عندنا la situation stable, d'accord. عندنا l'événement inattendu, les péripéties ou bien les événements. عندنا le dénouement, c'est-à-dire la solution, يعني الحل. Et la situation finale. Donc غادي نشوفوا كل étape و المميزات ديالها لي كاركتيرستيك وغنشوفوا exemple. d'accord. دونك بالنسبه الا طلبوا مني نكتب غيسي على حسب المرحله اللي غيطلبوا مني نكتب. دونك غادي نبداو بلا سيتوياسيون ستابل. كنجاوبوا على لا كيسيون كي او كون اي كوا. دونك تذكروا هاد لي كيسيون، يعني كنذكر البيرسوناج، المكان، الزمان واشنو واقع. داكوغ، يعني علاش غادي تدور القصه. دونك لو طون دومينون بيان سور هو لامبارفي. داكوغ. دونك بالنسبه لي كاركتيرستيك ديال هاد ليتاب، informer sur le moment, le lieu, les personnages et les circonstances. C'est une situation en équilibre dans la mesure où les faits présentés sont ordinaires et nullement inquiétants. دونك كتعطينا معلومات كيف ما قلنا على الزمن، يعني لو مومون، اللحظه، لو ليو، المكان، لي بيرسوناج يعني الشخصيات، et les circonstances يعني الاحداث. دونك هذه سيتوياسيون يعني وضعيه اون اكيليبر يعني متوازنه. دونك لي في بريزونتي سون اوردينير يعني شي حاجه اللي اعتياديه. داكوغ، يعني يمكن شي حاجه اللي كتبرز. هذه هي لا سيتوياسيون ستابل. دونك من الاسم ديالها باين. داكوغ. Par exemple, عندنا هذا l'exemple. Par un bel après-midi de mai, je revenais du lycée avec mon ami Jamel. Comme à mon habitude, ou bien comme d'habitude, je faisais en chantonnant valser mon cartable à bout de bras. Donc هنايا كيعاود واحد النهار كان جاو الصديق ديالو من الليسي، كان هاز الكارطابل ديالو اتو دو برا ايتترا. دونك هنا ما كاين حتى شي حدث اللي مغاير للاوردينير يعني للعاده او الطبيعه. دونك هادو هي لا سيتوياسيون ستابل. دونك طلبوا مني نكتب لا سيتوياسيون ستابل ولا طلبوا مني نكتب القصه من البدايه، غادي نهضر على كي يعني البيرسوناج، لو طون، لو ليو. نقدر ندخل لا ديسكريبسيون. داكوغ، حنا شفنا انه من بين المميزات ديال لامبارفي هو سي ان طون دو ديسكريبسيون يعني الوصف. داكوغ، دونك هذاك الشخصيه اللي غادي نختار ولا المكان اللي غادي نختار نقدر نوصف باش نديفلوبي الاحداث ديالي. داكوغ. دونك هذا بالنسبه لا سيتوياسيون ستابل. دونك بالنسبه ليفينمون اناتوندي، ليفينمون اناتوندي لو طون دومينون هو لو باسي سامبل. داكوغ. دونك ليفينمون اناتوندي هو الحدث اللي غادي يجي ويغير ليا ليكيليبر ديال ليستوار. D'accord. Un fait qui vient à la fois rompre l'équilibre de la situation initiale et commencer l'action en créant une tension. Il pousse le ou les personnages à réagir. D'accord. Donc هنا كيف ما قلنا l'événement inattendu هو واحد الحدث اللي غادي يجي يقطع ليا ليكيليبر ديال لا سيتوياسيون ستابل، ومن تما كيبداو عندي لاكسيون حيت كيكري ليا une tension. Il pousse le ou bien ou les personnages à réagir. donc كيدعوا ان الشخصيات كيرياجيو يعني كيديروا واحد ردة الفعل. داكوغ. دونك من بعد ما كيكون ليكيليبر الاستقرار في القصه ولا سيتوياسيون انيسيال يعني البدئيه وما كيكون عندنا حتى شي مشكل، كيجي ليفينمون اناتوندي اللي هو اللي كيقطع علينا ليكيليبر وكنبداو كيبدا البيرسوناج كيرياجيو يعني خصهم يديروا رده الفعل. دونك انا فاش غادي نكون كنكتب القصه من بعد ما نسالي لا سيتوياسيون ستابل غادي ندوز ليفينمون اناتوندي، خاصني ندير الحدث اللي غادي يقطع ليا ليكيليبر اللي كان عندي، يعني خص تبدا عندي القصه يعني غيبدا عندي الاحداث. داكور. دونك اوتوماتيكمون فاش غيبداو عندي الاحداث غادي نبدا نستعمل لو باسي سامبل. داكور. alors soudain exemple soudain un chien que je n'avais pas vu venir. donc واحد الكلب اللي ما شفتوش كان جاي. sans doute et exaspéré par mon manège me sauta forcément à la poitrine et me renversa par terre. Je me demandais d'abord ce qui venait de m'arriver. donc هنايا soudain فجأة بعد ما كان راجع من المدرسة واحد الكلب تلاح عليه على البواترين ديالو وطيحه في الارض، وهذاك بالصدمه ما عرفش حتى شنو وقع ليه. داكوغ. دونك هادو هما الاحداث. كنلاحظوا ان هنا لي فيرب سون كونجوغي تري بيان. on a sauta, renversa par terre,
Donc les verbes sont conjugués au passé simple. دونك هنايا بالنسبه ليفينمون اناتوندي خصنا نركزوا مزيان حيت خصنا نصرفوا كيبدا غالبا بلي زانديكاتور دو طون بحال سودان توتاكو ايتترا وكيكون عندنا الاحداث. دونك من هنا كيبداو الاحداث ديال القصه من بعد ليطاب الاولى اللي كنقولوا زعما شنو كاين شكون هما الشخصيات شنو وقع بيناتهم. يعني باختصار كندوزو للاحداث اللي خصنا نديطايو فيهم لي زيفينمون والاحداث. داكوغ من مورا ليفينمون اناتوندي كيجيو لي بيريبيسي. Alors, بالنسبة les péripéties, donc les actions grâce auxquelles le personnage principal accomplit sa quête, elles se succèdent chronologiquement et permettent de faire avancer l'histoire. Donc بالنسبة les péripéties هما تسلسل أو التوالي ديال الأحداث اللي كيكونوا متسلسلين زمنيا وكيمكنوا لنا أن نتقدموا في القصة ديالنا. داكوغ من بعد ما كيجي ليفينمون اناتوندي كيجيو لي بيريبيسي ولا كاين اللي كيعرفهم بلي زيفينمون. D'accord? Donc, par exemple, Jamel lui avait compris et se jeta sur l'animal. Donc, Jamel, pardon, فهم وتلح على داك l'animal, le saisit au cou et se mit à tirer les veines gonflées. Par l'effort, le chien furieux me lâcha et se retourna vers cet adversaire. Jamel ne put le maintenir et tenta de se protéger contre les assauts de la bête. Donc هذاك جمال تلاح بغى ينقذ الصديق ديالو بقى كيضرب في هذاك لو شيان هذاك لو شيان ملي ناض بغى يتبع هذاك لادفيرسير يعني هذاك اش كنقولوا لادفيرسير اون عرب يعني هذاك العدو ديالو. داكوغ دونك وحاول تونتا دو سو بروتيجي حاول يحمي راسو من هذيك لابيت يعني من هذاك الحيوان. دونك هادو هما الاحداث اللي توالاو من بعد ليفينمون اناتوندي. من بعد ما هجم عليه هذاك لو شيان جا الصديق ديالو جمال وحاول ينقذو. من بعد هذاك لو شيان هجم على جمال ومن بعد حاولوا يحمي راسو من هذاك لابيت يعني من هذاك لو شيان. دونك هادو هو لي بيريبيسي او الاحداث. داكوغ Alors, l'étape suivante, ou bien le dénouement, ou bien la solution. Donc, on dit le dénouement, ou bien la solution. C'est l'événement qui cloue le récit et qui vient rétablir un équilibre. Il s'agit d'un événement qui stabilise la situation. دونك هذا من المفهوم ديالو الحل او لا سوليسيون هو الحدث اللي كيجي كيختم لنا القصه وكيرجع لنا ليكيليبر في القصه. il s'agit d'un événement qui stabilise la situation يعني هو اللي كيعاود لنا الاستقرار ديال لا سيتوياسيون. داكوغ هذه هي لا سوليسيون. دونك فاش نكون نكتب خاصني فاش نوصل ليفينمون باردون لا سوليسيون يعني خاصني نلقى الحل لكاع المشاكل ديال القصه سواء غتكون قصه حزينه او لا سعيده يعني خاصني نوصل للحل. داكوغ alors c'est alors qu'un charretier qui est passé par là donc واحد الشخص اللي الشاروتي اللي غادي يدوز من تما courait vers nous un gros bâton à la main et se mit à frapper avec violence sur le chien. L'animal hurlant de douleur lâcha prise et s'enfuit. Donc جا هاد الشاروتي هو اللي نقذهم بقى كيضرب في الانيمال بواحد العصا كبيره. داكوغ avec violence يعني بعنف. l'animal hurlant يعني l'animal بقى كيعاني من الالم. lâcha prise et s'enfuit صافي هو يهرب هذاك الانيمال. دونك هذه هي لا سوليسيون. داكوغ يعني الكاتب ديال هذه القصه عرف يسلسل الاحداث وعرف شنو هو لا سوليسيون المناسبه. داكوغ Et voilà, on est arrivé à la situation finale. Donc, la situation finale, c'est le retour à une situation stable mais différente de la situation initiale, qui répond aux questions que se pose le lecteur à la fin du récit sur le sort du personnage. Donc, شنو هي la situation finale هي العودة à une situation stable. يعني كنرجعوا la situation stable mais différente ولكن مختلفة de la situation initiale. حيتاش كيكون ديجا وقعوا عندنا الأحداث دونك ما غاديش تعود نفسها غير هي غتعود situation يعني حتى هي غتعود situation stable اللي فيها الهدنة يعني ما يبقاوش عندنا الأحداث. Qui répond aux questions que se pose le lecteur à la fin du récit sur le sort du personnage. يعني كيفاش غيخرجوا les personnages من هذوك الأحداث. داكوغ دونك هذه هي la situation stable. Jamel s'aperçut qu'il avait la main en sang donc لاحظ أن اليد ديالو عامرة بالدم. Je lui ai proposé d'aller à la pharmacie obligeant le charretier nous a emmena dans sa charrette. Donc
هزهم مع هذاك الشاغوتشي، داه معاهم باش يمشي جمال الفارماسي حتى الايد ديالو كانت كلها مملوءه بلو سون يعني بالدم. داكوغ. الوغ غادي نعاود معكم لي زيتاب ايتاب بار ايتاب. قلنا فاش غادي نركز، فاش غادي نبغي نكتب لا برودكسيون ايكريت، كان خصني نحترم لي كاركتيرستيك دو شاك ايتاب باش نجيب النقيطات ديالي. اول حاجه بارتي دو ريسي، عندنا لا سيتوياسيون ستابل. لا سيتوياسيون ستابل خصني نجاوب على هاد الاسئله، يعني كي او كون كوا، يعني شكون وفين وامتى ايتترا. دونك يعني نذكر المكان والزمان والشخصيات اللي غيكونوا عندي. لو طون دومينون يعني الزمن، ما ننساش لا ديسكريبسيون يعني الوصف ديال هذاك الشخصيه او ديال المكان. من بعد كيجي عندنا ليفينمون اناتوندي. ليفينمون اناتوندي يعني الحدث الغير متوقع. دونك لو طون دومينون اللي هو الباسي سامبل، دائما كيكون عندي سوا سودان توتاكو. دونك كتكون عندي واحد العلامه اللي ديال المفاجاه، علامه زمنيه باش كتعلن لي انه دزنا الايطاب الثانيه. داكو. من بعد كيجيو عندي لي بيريبيسي اللي قلنا هو تسلسل ديال الاحداث، يعني كنشوفوا البيرسوناج برينسيبال الشخصيه الرئيسيه اكومبلي ساكيت، يعني كيكمل هذاك التحقيق ديالو او الاحداث ديالو. كنقولوا لي بيريبيسي او بيان لي زيفينمون. من بعد كتجي عندي لو دينومون يعني الحل، او بيان لا سوليسيون. داكور. يعني كنحاول نرجع القصه ريتابليغ ان ايكيليبر، يعني نحاول نرجع القصه ليكيليبر. وبالنسبه لا سيتوياسيون فينال هي الغوتور ا ان سيتوياسيون ستابل، يعني كنرجعوا لا سيتوياسيون ستابل مي ديفيرونت، يعني مختلفه ماشي بحال لا سيتوياسيون الاولى. الوغ هادشي بالنسبه لا برودكسيون ايكريت. اللي عنده شي سؤال ما ينساش يخليه ليا في الكومونتير. Et bon courage, j'espère que vous passerez, Inch'Allah, une bonne révision.